السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ موضع بھورا اٹا، جھوک راندوانوالی، اڄ نویں مہینے دی 9 تاریخ، الحمدللہ، یعنی کہ سویل دیاں گݙیاں کمانیاں پیاں بن نال، یعنی کہ نا مٹی دوبارہ سپورٹ لینیاں آنیاں۔ تقریباً جھوٹیاں آلے تے ترے گݙیاں چلدیاں پیاں، ایݙے راندو والے پاسے چار گݙیاں چلدیاں پیاں۔ میں تہاکوں چیک کروینا اتھاؤں کھڑ تے۔ اے لیکن او ترے گݙیاں چلدیاں پیاں، ہک پاکٹ والی ہے، باقی ݙو کراہ، ہک گݙی دے پچھوں کراہ ہے تے ہک دے پچھوں ہل ہن۔ اے جھوک راندو والے یعنی کہ نا ایݙوں بن شروع تھی ڳیا ایں جا توں، اتھوں جھوٹیاں والے، ایں جگہ توں جھوٹیاں والے تھی ڳئے چودھری، تے ایندے توں بعد اے راندو تھی ڳئے تے باقی ٻئے یعنی کہ ایویں چودھری وغیرہ تے سارے یعنی کہ جتنے وی ٻیٹھن، اے نال سپورٹ لیندے آندے سے بن دے نال۔ اللہ خیر کریسی، اللہ پاک ساکوں کامیاب کریسی، لیکن محنت تاں اساں فل کریندے پئے ہیں، باقی جو اجر ݙیوݨے اللہ پاک ہی ݙیوݨے، لیکن اساں محنت اپݨی فل کریندے پئے ہیں۔ تے اللہ خیر کریسی۔ اتھے کرے یعنی کہ ترے گݙیاں، یعنی کہ ترے گݙیاں دے پچھوں کراہ ہے تے ہک گݙی دے پچھوں ہل پاتا ہوئے۔ اللہ خیر کریسی، گݙی نال پتہ نہیں کیا مسئلہ بݨ ڳیا۔ اے تہاکوں ݙکھاواں میں، اے، او اللہ خیر۔ اوئے، کیا کر ݙتا وے؟ اے او گݙی ساݙی بند تھی ڳئی ہے، گݙی کوں یعنی کہ دھکا لاوݨ پئے وے، اے کم تھیا کھڑے وے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، چلو خیال نال، خیال نال آؤ، خیال نال، خیال نال۔ اللہ خیر کریسی، اللہ پاک یعنی کہ نا، اے صرف ساݙی گݙی بند تھی ڳئی ہے، اوکوں ذرا دھکا لاوݨ دی خاطر او جمپ لڳے، او بمپر دے اُتے گݙی چڑھ ڳئی ہے۔ ہک منٹ اے سجاد، اوئے توں آپ آویں نا۔ کرینے، کرینے، ہک منٹ کھڑ۔ اے اٻاہل دے وچ یعنی کہ نا ساݙا اے مسئلہ حل بݨ ڳئے۔ اے ݙیہدے پئے وے گݙی اتاں چوی کھڑی، او اڳوں ٹکر جو لائی سی، او بند جو تھئی ہے، اوکوں سٹارٹ کرݨ واسطے، ہیں وجہ توں یعنی کہ بمپر دے اُتے چڑھ ڳئی گݙی، بمپر نال۔ ملک صاحب، ہک ٻہو نا گݙی دے اُتے۔ لولا بھئی، لولا۔ اے اوتے، اوتے۔ نال دے نال گݙی والا ہے، پھٹے وی سٹی آندے، نال دے نال جو ہن کہیں وی چلائی آندے۔ تے کم یعنی کہ نا پکا پکا کیتی آندے۔ باقی اڳاں اللہ ہی خیر کریسی۔ اپݨی محنت تاں اساں فل کریندے پئے ہیں۔ ݙیہدے پئے وے نال عوام یعنی کہ کہیں چا تے جڑی کھڑی ہے، یکے یعنی کہ نا ٹریکٹر کھڑے، چار ٹریکٹر۔ نال دے نال گݙی وی پھٹے نال لیندی آندی ہے، عوام وی کہیں نال کماندی پئی ہے، نال سپورٹ لیندی آندی ہے، بھئی نال مٹی دی سپورٹ لیندے ہوں، بھئی سیم بن نہ کڈھے۔ اے گنجا پہلوان آ ڳئے، ملک اللہ ݙتا عرف۔ کاکا سر توں پٹکا لا کھڑ، ہوا لڳے کھڑی۔ تے نہیں، سر توں ہوا لڳے کھڑی، مٹی جو لڳدی پئی ہے۔ اے جوان کماوے جو صحیح، کوئی چس تاں آوے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک تیکوں زندگی ݙیوے، صحت ݙیوے۔ ایݙے ملک صاحب اور اے کما کما تے ٻڈھے شیر واپس مڑے آندے۔ اتھے بھی بڑا زور لڳا کھڑا۔ نہیں یار، حوصلہ افزائی ݙیندے کھڑے وے، اچھا کریندے کھڑے وے۔ اے ہے عوام، چلو اڄ کل جیڑھا نا چھوہر نہیں کماندے، وݙیرے جیڑھے نا حوصلہ افزائی تے ݙیندے ہن، ایں وجہ توں۔ ہاں تے اچھی ڳالھ ہے، یعنی کہ نا نال سپورٹ لڳدی آسی نا۔ ہمت مار ملک انور، ہمت مار۔ توں ہمت مار کھڑ، ہیں؟ چلو کوئی ڳالھ نہیں، جگارے ختم تھی ویسن جے ویلے، اللہ خیر کریسی۔ شاباش، شاباش، شہزادہ، شاباش۔ ملک امین دروینے جیڑھا یعنی کہ بن دا منشی ہے نا، اوݙے او کھڑے ٹالی دے تلے، اوندے کولوں حوالہ گھنے بھئی کیا صورت حال ہے۔ اے جیڑھا بن دا منشی ہے نا، اے ٻیٹھے وے۔ جیڑھا یعنی کہ نا، اے بن ݙیویندا پئے۔ چاچا امین، کیا حال ہے؟ سݨاؤ صورت حال کیویں؟ یار، اے تاں کم خراب تھیا پیا ہے۔ کݙے جھوٹیاں آلے تے؟ ہاں۔ اللہ خیر کریسی۔ ہݨ ݙو ٹریکٹر چلدے پئے، فرنٹ بلیڈ والے۔ اچھا۔ چاڑھیاں نے۔ چلو، اچھی ڳالھ ہے، یعنی کہ نا، انہاں کوں آکھ ہے نا۔ جی، جی، حاجی رستم لانگ ہی ودے۔ اچھا، حاجی رستم لانگ گیا ودے۔ جی، جی۔ اچھا، اچھا، اچھا۔ چلو، اللہ خیر کریسی، اللہ پاک ہی وچ بہتری کریسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گݙیاں تاں ساریاں کماندیاں پئین، باقی کوشش فل کریندے پئے ہیں۔ باقی اللہ بہتری کریسی، اللہ پاک۔ اللہ پاک بہتری کریسی۔ ساݙی جیڑھی ہے نا، ایں محنت دے وچ اللہ پاک یعنی کہ نا پھل پھل لیسی۔ کماندا پئے، اے بن نال ڈاڑھم دی بہترین سپورٹ ݙتی آندے۔ کلہا جوان کماندا کھڑے، ݙیکھ گھنو بن نال کیویں بہترین چڑھ چاڑھی آندے۔ بڑی پیاری یعنی کہ جگہ بݨائی آندے۔ باقی پچھاں جیڑھی ہے نا، اے ہک گݙی کھڑا ݙتی ہے ملک حق نواز صاحب دی۔ او صبح دا سویل دا 6 وڄے دا آئے۔ اے ݙو گݙیاں کماندیاں پئین۔ اے نال لیندی پئی، اے نال بہترین یعنی کہ نا زبردست بݨائی آندے، نال اے چڑھ لائی آندے۔ باقی اوندے توں پراں او ترے گݙیاں کماندیاں پئین اڳوں، یعنی کہ کرا انہاں دا اڳوں فرنٹ تے، او نال سپورٹ لائی آندیاں۔ صاحب ہوراں کوں ول جسیلی تھی ڳئی ہے، گݙی اوں ول واپسی سلف مار ݙتا ہے۔ اے آ ڳیا حق نواز صاحب۔ تے سویل دا 6 وڄے تے جوان آئے، ماشاءاللہ، ماشاءاللہ، چھک ݙے۔ جوان آکھے میں ہل مار ݙیواں، اے کرا نال چھکیندے ودن مٹی۔ میں آکھیا ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں۔ نال ترے گݙیاں دے پچھوں کرا ہے، ہک گݙی دے پچھوں ہل ہے، او ہل ماریاں دے نال دے نال مٹی لیندے آندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کم کوں چھکیو، چھکیو۔ اللہ، اللہ، اللہ خیر کریسی، اللہ پاک آپ دی محنت ضائع کائنا کریسی، انشاءاللہ۔ باقی سارے چھوہر پارٹی نے، ایندے وچ ترے یعنی کہ ٻیٹھن وݙیرے۔ حوصلہ افزائی ݙیندے ٻیٹھن، اللہ خیر کریسی، اللہ پاک یعنی کہ نا کرم کریسی۔ اے ٻڈھڑ ٻیٹھن حوصلہ افزائی ݙیوݨ والے۔ ریورس گیئر لا ݙتے سی، یعنی کہ بمپر دے اُتے گݙی چڑھی کھڑی ہے نا، بمپر اوندا، بمپر دے اُتے ٹکا پئی ہے۔ او ماجو اے، کہی چاوا، ماجو اے۔ او کہی چاوا، کہی۔ اے سارا جیڑھا بن دا منشی ہے ملک امین صاحب، اے ٹائر کوں پکڑی کھڑے، انشاءاللہ او آہدے تہاݙے کولوں کرا نہیں نکلدا، میں کرا چا تے پراں سٹینا۔ اللہ خیر کریسی۔ توں جیڑھا نا ایہو جیہا یعنی کہ ٹکر لائی، ایہو جہی ٹکر لائی ہے جیڑھی گݙی اوندے ݙٹھے وے اوندے کولوں کرا چوا کائنی، ملک امین توں کاہی نال مٹی ہٹیندا پیو، آہدے ذری ہٹا جنہاں دے ول۔ اتھے سے کرا نال ٹچ کر تے۔ ایویں سمجھ گھنو اے گݙی۔ نظر لڳ ڳئی، اصل ڳالھ اے ہے، بس اللہ ہی خیر کرے، اللہ پاک۔ رہ ڳئی، اللہ خیر کریسی، تھوڑی جہی رہ ڳئی، تھوڑی جہی۔ ہاں، چھک گھن، چھک گھن۔ ہاں، چھک گھن، چھک گھن، چھک گھن، لے ڳئی، لے ڳئی، لے ڳئی۔ اللہ خیر۔ او توں آرام کر۔ اللہ خیر کیتا۔ صفدر صاحب ہوری آئے ودن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ سئیں خیر ہے، ٹھیک ہے؟ شاباش مرشد، شاباش۔ بس یہ اللہ تعالیٰ فتح دے گا۔ آمین، آمین۔ ایہو حوصلہ افزائی ݙتی رکھو، ایہو تہاݙی مہربانی۔ اللہ تعالیٰ فتح دے گا۔ آمین، آمین، مہربانی سر، مہربانی۔ آمین، آمین، اللہ خیر۔ اللہ دا خاص فضل ہے تہاݙے تے۔ بالکل، بالکل، بالکل۔ رب دی ذات دا خاص فضل ہے۔ جی، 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 بس دعاواں، دعاواں۔ اللہ خیر کریسی۔ اے گݙی یعنی کہ نا بس تھوڑی جہی راہندی پئی ہے، عذاب بݨ ڳیا ساݙے واسطے، اللہ خیر کریسی۔ اللہ پاک یعنی کہ آسانیاں پیدا کریسی، اللہ خیر کریسی بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ بہتری کیتی ہے، مسئلہ حل تھی ڳیا۔ چلو میاں خیال کر تے ہݨ۔ ویڈیو ساݙی بݨدی پئی ہے۔ ساݙی بݨدی پئی ہے۔